تلاوانيا آيات سديد يوتوبنات سديد يلواتنات سورة الحشر وحونا كجوغا إن شاء الله تعالى آيات السقالات سورة الممتحنة. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله. يا أيها الذين آمنوا مؤمنين اتقوا الله الله كعب صدق ولتنظر هفي رسو هايكتو نفس النف ما وحي قدمت أيوهر مريسي لغد بري واتقوا الله الله كعب صدق إن الله الله خبير أدب إيقان بما وحا تعملون أصمين إيسان ولا تكونوها هانين كالذين قلدي أوكل نسوا الله الله المامي فأنساهم ألا أوه الممسيي أنفسهم نفتو ذا أيها الممسيي أولئك قلد أسيهم أيها الفاسقون كبضا هذا الله كبحياه لا يستوي من السنة أصحاب النار نات ذات كذا وأصحاب الجنة جنة ذات كذا ما السنة أصحاب الجنة جنة ذات كذا هم أيجا الفائزون كم اللبانية. لو أنزل الله هدي أن دجيل لهين هذا القرآن قرآن كري على جبل بوردوش هدي أن كد دجيل لهين ورأيته جبل كي وحد كوغان لهين خاشعا مد خشوع يين ويهي متسدعا كلد الله عيو من خشية الله إله عبسدي درت إذا أكلد الله عيوه وتلك طاء الأمثال اتصال يا شعار نضربها وحنوي إلينا للناس ذاتك لعلهم سآي يتفكرون وفكرا قصدي بني النضير إله مركو سود من يي سبحانه وتعالى أيا وحو بحين يا نصيحة قد ومؤمنين تها أيا وحو سين يا نصيحة قد نصيحتها سوى حكم بالله بني كو قفك منهجك الله إنه لازمه إنه قال له سكع عبصده ويوم مالي واحد جراء ليس أوالين دوره ليس جزين دوره مالك قيامه وياني مالك هاسي الدوية ذا انت أدوكت وحي أظهر مرستي أيال قبو أوالين يا وحاضو أظهر مرستي الدوية هاي وحو ناكسن أما وحو المتكو دورا بها النقضر sida darteed ida rabbi wuxuu leeyahay adduunyada inta aad joogto fursadaasina aad haysato naftaada la xisaabtan ka warhay waxa aad hormarisay hortaada ku sugayo qabri kugu sugayo qiyaamo kugu sugayo haddeer si ugu waxaas aad hormarisay haduu wax wanaagsan yahayna ilaah ku shukriisina badi haddii wax uu yahayna de wixii xun ka soo noqoto tooba keen ilaah u noqo bedelkiisana waara ku bedel waayahay markaas rabbi wuxuu leeyahay qolo waxa jira si kasta inta loo waaniyay waanadii alla diiday ilaah iyo diintiisa iyo waxa soo idin diiday halmaamay ilaahna wuxuu ku abaaliyay dantooda inay halmaamaan dantoodii adduunyada iyo toodii aakhira labadaba waa halmaameen adduunyada ay joogaana waxa ay ka shaqeynayaan waxa weeye aragti gaaban oo ah wax la cuno iyo wax la cabo iyo wax noocaas oo kale oo adduunyada ku gaaban dantoodii rasmi ahaydna ilaah wuu halmaamsiiyay mar hadday halmaameenna dee waa khasaare cidii khasaartaana xaggey ku hoyani naar weeye meesha ay ku hoyani haddaba qolada naftooda inta ay la xisaabtameen allahooda ka baqay waxay hormariyeen inta ay u fiirsadeen hadduu xun yahayna ka tooba keenay hadduu wanaagsan yahayna badiyay qolada asxaabul janna wey qoladan ilaah iyo diintiisa halmaamay oo ilaahna dantoodii u halmaamsiiyeyna waa khasaareen oo asxaabul naar wey labada qol ma siman yihiin alla ilaah aad bay u kala fog yihiin waxay isu dhowna ma aha waayo qolada khaasiriin bay ahaayeen oo waa khasaareen qoladana alfaa'izuun waa qolada liibaantay markaas rabbi wuxuu leeyahay qur'aankani waa ku filan yahay ruuxa inuu waaniyo si kastuu u qalbi adag yahay qalbigiisa inuu jilciyo inuu waaniyo hadduu doonayo inuu waana qaato waayo dhagaxa iyo buurahaasi adeeggooda aad aragtay ayaa haddii xawaas loo sameyn lahaa iyo dareen isla markaa qur'aanka lagu soo dejin lahaa iyo lagu waanin lahaa waa kala dilaaci lahaayeen waana khushuuci lahaayeen marka qalbi aan ku waana qaadan karin lama arko qur'aanka waa qalbiga ujeeda qalbigaan ujeedinse deed waaduu sii jeedsado naftiisa ayay dantiisa ayaa la halmaamsiin
يا أيها الذين آمنوا مؤمنين اتقوا الله الله كعب صدا أول تنظر هاو فير ستو نفس النف ما وحي قدمت أي أخر مريسي لغد بري قيامها اللوجي ذا يحماني وناك بدك أوي هاي بل هاو فير ستو واتقوا الله الله كعب صدا إن الله الله خبير مؤد بوي غانا بما وحا تعملون أسمين إيسان ولا تكونوها أهانين كالذين قولدي أوكر نسوا الله الله البامي أو فأنساهم ألوه الممسيي أنفسهم نفتوضي يدن تودو الممسيي أولئك قلنا سهم أيجا الفاسقون طاعدي الله كبحي بره ذي طاعدي الله كبحي أهل النار بين قدي قلدي هرين أهل الجنة لا يستوي مسنا أصحاب النار النار تدت كذا إيه وأصحاب الجنة الجنة تدت كذا مسنا أصحاب الجنة الجنة تدت كذا هم أيجا الفائزون كم اللبانية لو أنزل الله هدي أن تجلهين هذا القرآن قرآن كري على جبل بور هدي أن كنت تجلهين لرأيته بورك تاوض أركي لهذا خاشعا حالوي هميد خشوع يوم متسدعا كلد الله عيوه من خشية الله إله عبسدي درت يذو كلد الله عيوه وتلك طاء الأمثال يتصار ياشا يميثال لذا نضربها وحنو عدينينا للناس ددك لعلهم سعى يتفكرون أفكران وحيو قرتان هو الله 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 وهي الذي عليه لا إله إلا حق وعبد أوسنجر إلا هو أسقمه عالم الغيب وحيابها مغن الله أقوي والشهادة وحيابها الجوغنا الله وأقيه هو الله الرحمن الله نحريس عام نحريسته وهي الرحيم نحريس خاص نحريسته هو الله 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 وهي الذي عليه لا إله إلا حق وعبد أوسنجر إلا هو أسقمه الملك بغر كإسكال مخلوق وهي القدوس أي طهيرا السلام إبد باتن ونبت جلسن المؤمن أربين يرسوشيسا المهيمن معمول يمخلوقيسا العزيز حق بضاني الجبار وحضور من المرين المتكبر معظم كأهل وينين سبحان الله إله نزهني ذي أي نزهي هاي عما وحا يشركون إلا وذا جنيان أي كان نزهي هاي هو الله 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 وهي الله الخالق وأبو ري مخلوق البارئ باللابي المصور سورين له الله وحاوسه قال الأسماء ومعيالة الحسناء والوناك بذن يسبح وحاو تسبح سدى له الله ما مخلوق في السماوات عرارك كسوان إيو والأرض الرواك كوا كسوان وهو الله العزيز الحوق بذن وهي الحكيم وإمام الوناك سنة إله سبحانه وتعالى مركي وكسو قسيه مؤمنين تاسيدا وهيليي مجرمين وجميع يوبني النظير بأي كمديهين isla markaana u dambeysadii dardaaran wanaagsan u bixiyay Rabbi subhanahu wa ta'ala dardaarankaasi faa'iidada ku jirtana u raaciyay ayaa ilaah wuxuu ku khatimaya suurada magacyo wanaagsan oo Rabbi uu iska leeyahay bacdi kamida asmaada alle dhammaan horta asmaada alle waxa la yiraahdaa a'laamun min haythu dalalatuha 'ala adh-dhaati awsaafun min haythu dalalatuha 'ala al-ma'na magacyada Rabbi dhaatada alle magac u yihiin ذاتنا أي مجا عويهن ما كل أيه وعالم اسمي عالم يوي عالم هو هذا روح شيء جرى هذا مجا عوليه عالم ليه هذا ويهي وعالم شخصي أولي به معناها أي تصير يا ما كل أيه أنا وصفات يتلمام ومثال الله أكله وما جا إله أوليه وإذا تدي سأي مجا عيوته مع ذلك لفظ أن الله معناها روح النغنى يا عبادة أحد كإسكال ويانو إلا عابد مستحق قوة إذكال إلا عابدان قرد رأيته الرحمن وما على أوليه مع ذلك هذا معنيه سوح النغنى يا يستفديس نحريس عام يأليه نحريس لي فرك أسباد الله الدمان تصنت ذاتنا الله أي تصنينا وعلم مرك الله إيقو معناها أي تصنينا وصفة ربي ليه هذا ما أسباد ربي دمان وأسماء الحزور أولا أسباد الله مكوبنا يعني إله مو يعدك لو تقعنا الله بأركو waayo waxa jira asmaa ilaahu iska leeyahay iyo sifaad uu leeyahay isla markaana adduunyada baa loo soo dejirin nabiyullaahi maxamed kaleeyhi salaatu wasalaam shafaacatu al-udhba marka uu shafaaca qaadayna ilaah marka uu u furayo asmaa hore aan loo aqoonin ayuu rabbi u furaya asmaadaas oo sifooyina leh hadaba asmaadaasi waa asmaa aad u wanaagsan waxay ku wanaagsan tahay awalan ahadka ay magaca u tahay de ahad wanaagsan weeyey
إلا اسمك وحيبه وكو وناكسي يهي وحاكم إذا مسميه سين وناكسي يهي مقع أحد كإسكال الله ويانو مخلوقا إسكال هي معمولا يهي نحمة نعمة يهي نحريصة يهي الرحمة فرها بضم بحين يهي أحد كسي مقعوه وناكسي يهي ثانيا المعاني ذا أي تصير يانا معاني أدو وناكسوي ومعاني لا يقانو إني تلمانهان قفك كسفوبا الله إله قفك الله أمانيو هذا معاني ذا سيسي لما يشتران أي ربي أغسفي سيئا أغسفي سيئا معاني ذا سي قار كم إذا واحد عكرت مخلوقة إلا أغسفي وحسولو بك روي مع ذلك هذانا مخلوقة مركة الأغسفين أيو صفة سوى صفة مخلوقة قفك الأغسفي أي مخلوقة ضعيف نمديسة أي مخلوق نمديسة أي تبردري ديسة أي أدون نمديسة مناسبوة معناها صفة اللي إذا تويانا أساق مناسبوة مثال وحاد عيسى قرآن كإنه قتل ماما يا نبي الله محمد عليه الصلاة والسلام الرؤوف الرحيم رؤوف الرحيم والله ما سفوه الله ليه مع ذلك نبي الله محمد بو إله قتل ماما عليه الصلاة والسلام الرؤوف الرحيم ديوان رسول كام أما سفاء مناسبة وياني سفاء دي الله ماها سفاء الله روى سفاء إلى لايقوة إسلامر كان ربي أغسفة يسيها إسلام يسترن سفاء لاس ولكسنة إله الأغسفة ينيو انت بضا وسفاء بن آدم كلفتي سهدين الأغسفة يأمانوا لكن قال روحة جراء بن آدم كأمان أنوهين إلهنا أمانوا وحاكم إذا إلهي نسوى حمد علي لم يلد ولم يولد وحمد علي لما نعد علي هي أنا قال بن آدم هدين الموت المامو ما مجعلا وكم مدليش ويهدين لي أما موت ولي وحمد علي تلمام وجعل يماها ويهي لكن إله سبحانه وتعالى صفة مدح بيؤتها ويو لليتانكا إنه روح وحد له لم احتياجاك أنت قضاء الشهوة شهوة إلا قدنا يوكو يو استعانة إلا طلب يو عروب دي هدو كنقرب جوكستي كوكال بيسو الله ما مدنا ربي ومباهنا سبحانه وتعالى إنه شيئا مناسب معها كاسفوين اللي أولي أذور ونكسن أيو ترين يا رب سبحانه وتعالى هو الله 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 وهي الذي الله لا إله إلا حق له عبد أسنجر إلا هو ألمه عالم الغيب وحيابها مقال أردن كان أقوي وشهادة وحج أردن وأقوي هو الله الرحمن الله نحريس عام نحريسنا يا أدوية هدي الله جوه الرحيم نحريس خاص نحريسنا يا قيامة هدي الله تقوى مؤمنين كليون نحريسنا يا هو الله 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 وهي الذي الله لا إله إلا حق له عبد أسنجر إلا هو أسنجر الملك وبقر كأهايو مامولا يمخلوق يسكلي إسكالها كليين مامولي القدوس طهراء وحمان وردنك طهراء الوشي كان عيب وردن السلام بدبات سنو عد وحيالي كرتا أي انجرين عيب سو قاري كرتا أي انجرين المؤمن الرومين يا رسوش أوصو ديري الرومين يا معجزاتك أوصو راعين يا أدلة أوصو راعين يا أيو الرومين يا المهيمن مامولا يا مخلوق إيسا العزيز حوق بضن الجبار خصبيه جبار لما معنى إله إلا الله معنى ربي وكسبه سيئة معنى وحوي الجبار وحو دور من المرين يا عد وكهر بان كرتال الله باركو سيدو دور وحو بامولي ومعنى معنى لبعض وحوي الجبار الله كما يويانو روحي ضعيف وضعف غاسي وح ماشي وحو باهي هاي السين ضعف غاك كما يوي المتكبر متكبر كاهي لويني يوم معظم كاه امعوها إلا ويني أنا مناسب كأولي عيد كاستا إلا قصر رئيسي أنا مناسب كواعد والبنى كسر رئيه سبحان الله إله نزهني دي أيو نزهني هاي أما شيء يكن نزهني هاي يشركون إلا وذا جنيان هو اللي الله الله وي الله الخالق ومخلوق إيسا أبو ري البارئ باللعبين إذن عنك قديانين المصور السوري يهقف والمسيد يهي مخلوق كستسيد يهي السوري له الله وحاوس على الأصباء ومقعيال الحسناء والوناك بضن يسبح وحاو تسبح سنة له الله ما مخلوق في السماوات عرق كسوان والأرض الرواك هو كسوان وهو الله العزيز اللحوق بنوي الحكيم وإمام الوناكسن سورة الممتحنة مدنية بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا مؤمنين إلا تتخذوا هكذا لغنين عدوي أنك عدو قيقئي وعدوكم عدو قينا
أولياء صاحبها كدغرينا صاحبها أو تلقونا أدور ديسان إليهم أيها بالمودة كالجعل وقد كفروا وبي قالوا بما وحي جاءكم إذن من أيها قالوا من الحق حق حالو يهي يخرجون ويسارين الرسول رسولك أيها سو سارين وإياكم إذن وإذن سو سارين أن تؤمنوا لأن تؤمنوا إنا هم إيسان درتين أيها إذن سارين بالله الله ربكم ربينا إن كنتم وهدياتهم خرجتم وصوبح جهادا جهادرتي أصوبح في سبيلي وضل إذا كنت جهادا يوم ابتغاء مرضاتي رالي لماذا يدوني تانكي لهذا أصوبح دين تصرون واصري سريسان إليهم غلظاسي بالمودة جعال أي أصري سريسان وأنا أعلمنا أعلم وحنوقها بما وحا أخفيتم على قرسانيسان يوم وحا أعلمت بعض موجينيسان ومن يفعله فعل أقفك سمعيا منكم حالو إذك إذك بديهي فقد ضل أباديوبي سواء السبيل وضدي نحاتك هذو كباديوبي إن يثقفوكم هذي إذين هلان يكونوا حيهان يا لكم إذك أعداء عذو إذين نقون يان ويبسطوا ويفذين يان إليكم حق إن أيديهم قعموا هذي وألسنتهم عربضوا ضبا بالسوء وحمان يكفذين يان ودوا وحي جعلادين بل لو تكفرون إن أدقالوا دان لن تنفعكم إذن أنفعي ميسو أرحامكم رحمكين يولا أولادكم عروتي نمذنا ويوم القيامة مالك القيامة يفسروا وكلا صار ربي بينكم لحدين والله ألا بما تعملون وحا أصبين إيسان بصير من أركيوي سورة دان انت إذا هوري السبب بيكو سوء دكتي أنت سورة دو حي سوء دكتي سنة كي سيدي دادي فتح مكة ودعي مكة لفرني أي سورة دا سوء دكتي نبي الله محمد عليه الصلاة والسلام سنة كي سديداد أيو مكافرتي مكامر كفرانا يي وكسو دولة يي سبب بولها سلح الحديبية مركي أود عايو أي هشيين قرادي غير قريش إسلامركا برودي يي وحيابيه الو هشي يوحا كميدها طبان سنة إن الله دقال لمن طبان كا سنة اللي إسلح سعوده الله دقال لمن خلاص قرادي غير قريش أبالنتي كباحدي oo balanta waxa kamid ahayd qoladii rasuulka kaleehi salaatu wa salaam ahdigiisa inay gasho doonina way gali karaan ee ahdiga iyo balankaas ay ku jiraan qolada reer quraysh balankooda inay galaan doonayaan balankii way gali karaan ahdigaas aanad dhaamimaya hadaba labada qolo ku kala jiray ayaa dagaalamay qoladii reer quraysh qoladii ayaga balanka ku jiray soo kalbeeyeen oo hubna waa soo siiyay ragna waa soo raaciyay balankii hadii ay ka baxeen رسول عليه الصلاة والسلام وحب بوستير كدوله محي أبي سفيان رضي الله عنه وإنه سحابي جليل أيها لكن وادع على ملة قومه وقصونا أبي سفيان ودي قريش قضي يا شيري كبدها يا أرن كي حمام تيسي دريمي أرهب قريش واد دريمي أبي سفيان يصد درين فعير هذه بالأرض محمد الله هذا رو بلن كي أسبوني سي مدين ويمد وحل هذا لبوه رسول هو يمد لأبو ساحد أبي بكر هو يمد لأبو ساحد عمر بن الخطاب قل له عمر أرواك وعير كلي هذا نقول حتى وإن كسو دولي علي بن أبي طالب هو يمد علي بن أبي طالب لم يعير وحسن من هو علي وعير ماذا خلب الباري ذكا وراح شقي ذبو هذا وركا ومضوحير هذا هو عمل يسوه لما كسي عيالي أرمب على هذا الضبع يسدي ويسك صور نغضي هذا صور نغضي رسول خبرك بعيدا من أيوق الغالية مدينة ما باكو في السود دولي وطوريا طوانكو عيدا أيوق كل السود دولي مركا في السود دولي أي أوحو قطر قالي وركا إنو سنكبحين وإنو ما كاكو دولي سيدا رسول خبرك ملك دولي عليه الصلاة والسلام تخديد كيسا واحد كميدا ما شعو كل دولي يتوصل موسى شيء جيرين مثل المكة قارس سكر الودولة يوم جد كان بباس سكر وريسين كذي ودي جري بباس مكة الله صعد حاجات دي اللي جسات بباس الودولة يا موسى دهيني لو ديبان وشيء لكن وريسين يودك أم الجلين يجي إن لك موسى له جد كان بباس طلع حاجات الله مراي أنت بيا اللي جه لايو إيه مال اللي تقول ملاي هيو حاجات موسى مسرايو مخابري الله سنصعنا يا أربعة سو وريسين يا لكن كانوا موسى له سو سو ورخ موسى به لا ولا منافقين يمسدين ولا يجوتين إله بريء إنه يروها ورك غير بريء وسنجار سيني وعين مغلين وده مشهد مسعودي هذا مسعودي وراه مسعودي أصحابه عاقب إذا
اللي يلا هذا حاطب بن أبي بلتعة حاطب كان مهاجرين تكمده ذلك ما تفسر الجنودوا مع ذلك هذا بدر ويانا بدر تذكر كنت على القلاء يكمده هاي ودي أصحاب تكره وكسر ريان تلكاس لهذا قيمة بلن بيهاية سحابي قاسي غير قراش موسان هنا سوى وما كان اسكت جناية لكن غير قراش موسان هنا كان مكبه خي وسوه الجنودوا عروف تيسي غير كيسي وحودان ندي مخي جوغان وكذا صوتين سوما وكبه خي إن رسولك أسود دوليو هذه أي أبعادان قرد غير قراش ما تقال أدعو أروف تيسي من صلى الله خاضر وليه يراد أن أعطيك وخاميك كسود قال لما يخوان أنك ورعن والله أيو تاسو كبه خي فالرسول تسبي وراغ القرد غير قراش وراغ القرد أولي يا نبي محمد وإذا كسود دولي عليه الصلاة والسلام إذا قادم أيان مهي فقا كورغبا دولانا يكسود صعبا ورغادي الإسلام وديني وغا أجرئي وحسيي وغير ورقدام هي قريش الدين صادق وصوب بحضي حوالا مركي صوب صعوتي وعيدا كين بغا مركي صوب صعوتي لما لكم تبيد صوت دقي فصوك قرشيك عليه الصلاة والسلام وغير حاضر بن عبي بطاعة وراغ راسو قرى إسلام تاسانا لو ديب إسلام تاسانا من هبلا يسي صعوتا بير تاس هبلا يسي صعوتا إسلام تاسي ورقتا على نسو قاضي رسولك الله من هم أيوتا علي بن عبي طالب يوحد بكري إسلام تيما يكدبت رتبة يسارني ويشوتين ويفرق فريسيين وكسوتك ورقضة عاد ودكين الجنادي ما هو ورقضة وضع لبار وروح عمد جنادي كين ورقضة مي فتقي الله بار انت قلوب من البار مالي ورقضة لدوه ليش بير علي بن أبي طالب رسولك عليه الصلاة والسلام هي النوشة وبين مشيقة هينو رسولك بين نوم مشيقة لازم وضع ورقضة لبارك ورقضة ودكين هذيك اللي تركوا ترى كهذي جينا أخو بارين وركي عارك تعرف إذا عارك تواحد لسيج سنة ماش المدح هذا يحصل في سورة قدي هذا لا يدري بس قد يا الله كان الرسول عليه الصلاة والسلام سعيد يجيب ويا رح حاطب رأي برتاعي ورسوله ويا رح هو خلي في هذا الدار رسول الله يروح المنافق لما يروح شكله يروح دين ما مدنا ما حس كل واحد كده يا خيجي يا واحد جوان في مكة أنا ولا خير ولا إيش كبير به وقتي فحنا كم بقى يقولي لي يا خي واحد جاي يران أركب بالين تعصينا يوم وحوجا يد عن جيست أي نقطة يا خي يبوب التبديان يندون يجي وأنا أقول هاي إلى رسول كيس ما هد دولة يعيش وتوسن كتير ينشري ما قرنا يا لكن يا خي اللي بتبديه بندوري وعمش تهين عمر بن الخطاب سافت وكم كساري وعلى منافقا عندي لي لا مالك مع رسول الله رسول الله يرمى ما يعني كان بدر ويه مئة وغرق عيسى هي بدر إلى أن تطالع عليه ويه وحرف تنسمية دمينا والضافية لا تقول لي هذا أردت أسي أي إلى كوا رمية مرك إلى مرك هو رمية أنا تي شخص قال عليه كم هو رمية سي عام أي رب هو رمية ويا القرآن كان الشخص قال عليه بقوة لجرين إلى قيام الساعة أحكام سعوني يا الله وترجلي يا أيها الذين آمنوا مؤمنين إلا تتخذوها كبيرين عدوي أرجع عدو جيجا وعدوكم إذا عدو جينا جارلاس أولياء صاحبها كبيرين صاحبنا أو تلقون أتولي ديسان إليهم أيجا بالمودة الجعالة أتولي ديسان أو تعيشه والحال قد كفروا أجالوا بين قد كفروا أجالوا بين بما شيء كجالوا بين جاءكم إليهم من الحق حق حاد يعي يخرجون واحد حين ينار رسول رسولك يا مكة كسوري أيها قوي وإياكم إذا كانوا يدين سوى بحينيه ما هي يدين سوى بحيان نبخل مئة جيستين ما يا أن تؤمنوا اللي أن تؤمنوا إن أغرما يسين دفتين إيه سوى بحيان بالله ألا ربكم ربينا إن كنتم واهدياتين خرجتم كوا أصوى بحي جهادا دقال درتي في سبيلي جدك إن كنت قالم إيه وابتغاء مرضاتي هال إن ماذا يدوني تانكي لهذا أصوى بحدين وي تصرون واصري سنيسان إليهم ولد أسد بالمودة جعل خسر إيسان إيسان وأنا أنبنا أعلم وأتوهي بما وحا أخفيتم أغريسان إيو وما وحا أعلمت أموجسان لبدل وأنوهي ومن يفعل قفك سبياه قال إنه الصاحب لن غضو سيخت مؤمنين تأجد بيا منكم بحال ويدوك إيدي كبن يأي فقد ضلوا بادي وبكاسي سواء السبيل وضلي توصيل وكبادي وبي برغا سعاد أبتين مدود رب عضينا يا إن يثقفوكم هبي إذن قبطان وإذن هلال يقولوا وحي أهاريا لكم إذيك أعداء عدو بيدين نقريا هذا يدين قبطان عدو بيدين نقريا
ويبسطوا وحيفدين يعني إليكم حقنا أيديهم قعبه ضيئ وألسنتهم عربض ضيئ بالصوي عمان قصدنا يعني قعنا هانا وإيدين قعن قاريا وإيدين لينيا أصحانا وإيدين عينيا إسلامك أنا ودوا وحيجعله لو تكفرون إن الدلودان لو ذي مستدية ظاهر بمعنى أن أوكلا هيد ويانو ودوا وحيجعلادين لو تكفرون أن تكفروا إن الدلودان أيجعلادين لن تنفعكم إذن أنفع ميسو أرحامكم قرارا نمدين إذن أنفع ميسو ولا أولادكم عروتين إذن أنفع ميسو يوم القيامة مالك قيامنا يفصل وحبي وكالجين بينكم لحدين دائما الإيمان إسهورا عند قرابا نمئيو أولاد لما وحشي ميسو قيامه والله الله بما تعملون وحا أصمين إسان بصير من أركيوية قد كانت وحيا حاطر لكم إذن كمينة إذن سبانت هاي أسوة كدياشة حسنة إيوان أكسن في إبراهيم النبي إبراهيم والذين قلدي معه إبراهيم لجوكتي إذ وقت قالوا أي رأذين لقومهم قلدوا ذو حيكو يرأذين إنا أنك براء بربان هاي منكم إذن كان بري إذن كان هاي ومما وحا تعبدون العابد إسان من دول الله إلى غير حاله يهي كفرنا وان قالوا وان ديدني بكم إذيك ويدين ديدني وبدا وحا مغضي بيننا أنك إيا وبينكم إذيك دحضانا العداوة هدو تنماء والبغضاء إسو عروش أبدا قلقين حتى تؤمنوا إلى عظم إيسان بالله الله وحده حاله كليه إلا قول إبراهيم إبراهيم هذا الكيبوي لأبيه أبيه أكوير لا أستغفرن ذنب داف أيام ويدين لك عليك ذنب داف أيام لك ويديني وما أملكم منها يلك عليك من الله إلا حديث من شيء وحبا ربنا ربك إنه عليك دشانا توكلنا تلسارن وإليك عليك حق أغان عربنا أنقن وإليك أدعى حق أغاية وهذا المصير ماشاء الله نغنيه ربنا ربك إنه لا تجعلنا هنغيين فتنة فتنة هنغيين للذين قلنا كفروا قالوا بي واغفر لنا ربي ونورد ربنا ربك إنه إنك أدعى أنت أدعى العزيز الله حيوك بغرى الحكيم ما ملك ونأكسد ومن إنت رب تسنى يا سبحانه وتعالى جدك صحيحة سلمرك أنا أنبياء الله إيوه إذا أنبياء الرعادة يكون لكم يجرين أنبياء إلى وصول دراء أنبياء هو وين نبي الله محمد ركه الرئي وحاوه الرئي نبي الله إبراهيم أو إمام الموحدين لو يقانو وإيهي فصوشي إلى وصول دراء دمانا نسلقي يعروب كيسا لغصول دراء وحياسك كدبه كاسو إلى وصول دراء وإلى كل ديتان نبي الله إبراهيم قابتغا كيسي وقال أولا دغم يجرين قابتغا أولا دغم يجرين لما قاب بعد عضي حلقة حقيقة ديانينا الحلقة من حقيقة ديانا قاب دعا حقيقة ديانا يسوى حوية قالة وإلى الدرك النقطات وعب تصدار إلى إذا اسكو الدين هين اسكو الشقاء هين اسجعلين اسنعيب وإذا كان بحيو حق الدين هم بك الله إلو الدين هم نعيب وإذا كان بحيو اسكو سودواشا يا قرابة نمية اسجعال يوم سجاسوسين يا وحاسو الدين شقاء إلى اسكو لهين وهي عرن قاسي تصدار أرين كاسينا وصعونا يا ولقي إلى المؤمنين نقطان هذا المؤمنين نقطة ولا لا نقطين هذين كذا سيدا وباكو دمانينا ويا كاكا قديدا لكن هل أرين كاكا ديانينا نبي الله إبراهيم أبي سوحوبا أبي سوغالا يوحوبا لنقاذا إنه دم بالله كويديو لا استغفرنا لكم دم بالله أيام كويدين تاكا ديانينا وتاسي وحيا هاي اجتهاد نبي الله إبراهيم حق سكاها اجتهاد كاسينا مصير كبوسا نقطين بري إلهنا وكسح إسلام مركبة مركا طاح كذا يلينا أو قص قال الدنيا فد إله هو يدينا يا ما بنان وح بنان ما يلينا وياي فابو يا أنت كلك كذا يلا هذا ما أصله في عطينا يا قد كانت وح عطي لكم إليك مدى إذن سورتها أسوة كذا يشاء حسنة الأول أحسن أسوة أسوة الله قروا سبحان في إبراهيم إبراهيم كذا يطال يو الذين قلدي معه إبراهيم لجرتين مؤمنين تيوه إذ وقت ما أنه كنت يانا إسان قالوا أي رهدين لقومهم قلدوا ذو حكوي رهدين إنا أنك براء بربان نحي منكم إذك بربان إذك النحي ومما قلد بربان كالنحي تعبدون إذك العابد إسان من دون الله إله غيرك حالو يحي إذك يوحى إله غيرك إسان عابد إسان بربان كالنحي كفرنا وديدني كفر الله سيدنا هذا رسول الله وحي الله قرية ليلة كفره هو قرية وهي لفظه معنية فعلا يروى عدود بفلوك توصف وقاطه ركا إنباء لقوة عدسية وحاكي أنا كفر الله بمعنى جحداء يا الله دمسية جحداء بأكو تعديدات
وجحدوا بها أوكل سنا يا بعض الوضع لو تعد سيئي فعل إذا أسلحان تيسونا واقرين مسلوك أنا توس أيو أخاك مركب بمعنى جحدوا ويانا كفرنا وان ديدنا بكم إذنك وإذين ديدنا وبدا وحا مقضي بيننا أنك إيو وبينكم إذنك نحضا ما وحا مقضي العداوة عدوة النماء إيو والبغضاء إسو عروش إسلعيب أبدا ولينا إسلعب الله حتى تؤمنوا إلى عظم إنسان بالله ألا وحده وحال كليه إنت أخذ ذيلا إلا قول إبراهيم إبراهيم أهدف كسوة أهدف كنت ينا ينموية لأبيه أبيه أكويره لا أستغفرن دم دافع ينكو ويدين لك هذه وما أملكم ما هي لك هذه من الله ألا حق حالك هذا من شيء وحان كان ترك رئيلا لما أركم ربنا ربي قلنا وعليك الضشارات وكلا تلسارنا وإليك أريقا عربنا أقول توبك يرنا وإليك أريقا أيها المصير ماشاء الله نقول دورنا أريقا وي ربنا ربي قلنا ولا تجعل الله نجي يلي فتنة فتنة نجي يلي للذين أولادي كفروا قالوا بي إلا ضعيفنا إنك عفك هذا إسلامك أنا إن وفتنا بأنه أيو إنا حقو تغيهنا أيو بريان إلا هو نجي يلي وغفر لنا ربي ونورنا فربنا ربي قلنا إنك أديك أنت أديك يا العزيز والحب بدر والحكيم ما من ونكسنا لقد كان وحى هذا لكم إنك من وديس ويا فيهم نحو أسوة ديشة حسنة إيه ونكسنا لمن قف أي وسمة كان هذه يد الله ألم ترجينا يوم اليوم الآخرة ما لك قيامنا رجينا يوم ومن يتولى قصك جيتدو عاسق ربانا فإن الله اللي هو أسقى الغني كافتون الحميد لما هدنيا لقد كان لكم في رسول لقد كان لكم لقد كان لكم اسوه حسنه ابراهيم ده يشور احسن يا ايها الاسره وياكم دينا يا ابراهيم قصك اله يوم القيامه وهي قصك دينا والنبي ابراهيم راعتان كلا راهو كديشده لو ديدو قال ما شو كتاغنا ان لا استاغا وهي علامه يا دليل ان تاي قصك اله القيامه انه رجين سيد عبد العكس وحن قنيا قوس كان نبي الله إبراهيم قال ما شو كتجران استجينا إبراهيم عن قرائن قوس قاس إلهي يوم القيامة مدن مرهجين وكان لقد كان وحى هذه لكم إذا كملوا إذن سمنا ذي فيهم في إبراهيم يوم مؤمنين تي إذا كوسمنا ذي أسرة كديشوا حسنة إيه والحسن لكم تي كبدن لمن أحد يوسمنا ذي كان هذا يدل الله إلى مرهجين يوم اليوم الآخرة مالك القيامة مرهجين يوم ومن يتولى قصك عن جيتلون إبراهيم كذا يعني أرين كاسي فإن الله اللي هو أسقى الغني كافتون وضحنا قصك الحميد الله رب حضينا يعد بحر سربي وأي مايو عسى الله الله في المدية أي أن يجعل إنه يرى بينكم إذك إيه وبين الذين غلدي عاديتم أبدا قلتين وغليتنتين ومنهم غلدا كمذا مودة الاستعال إنه يرى والله الله قدير مذكر يوي والله الله غفور مضاف يوي رحيم حريصري إلى سبحانه وتعالى وعضينا يا عدوتين ماذا إيمانك يا كفر يا كير يا يي هذه إيمان الله يرى وقلنا حتى إذا كسر جد المؤمنين أين غضان يقول الله نقول إنسان صاحب نقول إنسان إنما المؤمنون إخوة أي يرد النقول ويا يي وقلنا كم بشارين يا ربي قلنا أن حتى الكسر عثار إذا كسر جد الله قريشة مكانها يستو قلنا سيدنا بدر كم إلى إسلام دوران بمؤمنين نقول دوران أبي سفيان يا كمدها ودياش ووين مركع رجامين يي غير قريش كمدها هبين كيد مخلص سكر الدقي لا رسول سلم بس عليه الصلاة والسلام قال لي غير قريش إلى بعدي بكاء بريو إنت إلا دور معي المخل ساي سيد جرايين بو مكتو شيء رسول دي رسول هدول سود دقي عيدا كيما أمر كسي قف والبين ودبشته و وطلن كل عيدنا فمن كل قطبة مكتب الله يقول شيء هم كوايات وربحان وهذا الهير وهي دور الناس وربحان يا أبي سفيان وكم يدعي ومعها وعها تحسو سمين يجي والدب كان يعد وضطئي كذب عباس بن عبد المطالب رضي الله عنه رسولك أذيكي وبقاش سفرس يا أذيكي سسارة فرس يا رسولك سارة قياس لم يلعى مرمري أتكوضوا قطعي ورسل هذا اللي رسول الشيخ والله كان عرضين أبي سفيان وسوك حيي رسول فوق كير ماشي بكل إسلام أبي سفيان ماشي أمور بكل نقضي سبحي الوالي لما كن بليد عيدا كي مؤمنين تأهاي ما كن قيلة يوه كبيرها ركا عباس يقول كتلي رسول الله
أبي سفيان وحضاه ومن مجعليه وحضاه الله سيو خاص الرسول كله من دخل بيته من دخل بيته وأغلق بابه فهو آمن ومن تعلق الكعبة فهو آمن ومن دخل بيت أبي سفيان فهو آمن أبي سفيان بريسني قال آمن وإيمان جيت كنت أحس له قائلة من دخل بيت أبي سفيان فهو آمن ورقة وكذلك قرر أسئلة أخوك الشعرين يو كمدها سجل يويل جيسيو تهدد بغرام بغاية يا ماشا الله قطعي يا مؤمنين نقضي إسلام مركة أنا وليم إيمان كودة أدو سنعنا يا أصحاب ووين الجليل نقضي وكا عسى الله ألو ثمذيه أن يجعل إنو يلو بينكم إذيك إيا وبين الذين قلني عاديتم على قلي تنتين لحدين إنو يلو منهم غلظة غير قريش على كمدهين مودة إسجعل استعال كان وحكو إيمانيا نعبد وحي كيري إنو ماشي كبح وكفرية وإيمان الله رؤى مؤمنين أي نغضان والله الله نقدير عنك واكرا وأسأليه والله الله غفور للطافتان بروي رحيم الحريصون كسو إسلام دم بقيسي وإدير والله ضاف يا خلاص قل للذين كفروا إن ينتهوا يغفر لهم ما قد سلف والله قالوا ذي هذين مؤمنين نغضان وحل وحي كوري والله ضاف يا خلاص لا ينهاكم الله الا يذكر بما يعاني الذين قالوا لم يقاتلوكم عن الدين في الدين دين كان ذكر الدغالمين اولم يخرجوكم على ذلك صار من دياركم قريهنا ان تبروهم الى الظاهرين ولا يسميسان او تقصدوا الى عداله سميسان اليهم ايجا ان الله الا يحب ويجعله المقسطين كما عداله سمين انما ينهاكم الله الا يذكر بما عن الذين قالوا قاتلوكم عن الدغالمين في الدين دين كان ذكر الدغالمين هو أخرجوكم إذا كساري من دياركم قريهنا إذا كساري وظاهر رئيسك الميستي على إخراجكم بحنتي نيسك الميستي أنت ولوه من كصاحب دقاتان ومن يتولوه مقالك صاحب كذلك تافع أولئك قلت أسهم أيها الظالمون الظالمين إلى سبحانه وتعالى أمره وكسوا والربي لا تتخذوا عدوه وعدوكم أولياء ياربه كذب بيين وقلت أسهم كل وارنا صاحب كذلك هذا وتنمى أموجيا نبي الله إبراهيم جدك كمرين كمرة يا إله وحده سنة يا جارة الله فتح إلى السنين جارة أفك جارك يا سني سأقولوا لي لكن هذا يا مؤمنين مدنا عندك كهيني دين الإسلام عندك كهيني مؤمنين عندك كهيني دني هي سكوتو أفك أسي على ود قرده آخر اللوم موجين اللوم موجيا وحنا لازم معها بل إن بعض إنما الله سميه لا حريريه لسكور هايو وأول واحد يقرأ من ما شهيد الله سنة الله رحم الله سبحانه قال إن قاس إله مديدنا من ذكرني لو أول ذكرني وحوي قال الدين تدرت هذا ذكرت قال الله ودين تينا كسوه الجيرو دين تينا نعبا دين درت هذا ذكرت قال الله قال قاس إلى حرير الله يلا تام تاس الدينية قال قاس منك حرير الله يشو عدو تنمى عن أم وجنين دقال عن أم وجنين ظالم ويأيونك بجهه وكام لا ينهاكم الله ألا يذكره بما يعاني الذين قرده لم يقاتلوكم عن إذن الله تقالمين في الدين الدين كان إذن الله تقالمين أولم يخرجوكم عن ذلك صارين من دياركم قريهنا ذلك صارين أن تبروهم إلى وراءك سميسان هو تقصد عدالة أصدميسان إليهم أيها عدالة أصدميسان إن الله ألا يحب ويجعلها المقصدين كما عدالة سميه إنما ينهاكم الله ألا يذكره بياه عن الذين قالوا قاتلوكم إذ كنتم تقاتلون في الدين دينك أو أخرجوكم إذ كسوا صار من دياركم قريهن أو ظاهروا إسوك الميستي على إخراجكم بحنتي إن قريهن اللي إذ كساري دقالك إن إسوك الميستي أن تولوهم إنا كولي دقاتان إنا كصاحب دقاتان ومن يتولهم غفر كولي دقتان فأولئك قالوا راسهم أيها الظالمون الظالمين والله أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد سبحانك اللهم